سری هلدانا دوازده آداری نخشیا خوینه ایرو سال وگره 18مین آسری هلدانا قامشتویه 18 سال در باست بن و هر سال انجام سری هلدانه تنه دوی چارچوه دته نریز کرن 40 جوانین کرد شهید بون 20 کس بریندار بون و جمیر و جنان 5000 کرد هاتن گرتن بلام سر انجام هری بالکش آوه سری هلدانه او بو وکی بخویناوان شهیدان جبو جارا پیشین دیرو که ده نخشه یا روژاوای کردستان داری چاو دبه و جهر کسی و خویانی دبه بری سری هلدانه حکومت سوریای نماز پارتیا باسی لکردن روژاوای کردستان دنری هر وکی مروین کچبر بن و نخوین و هرمی بن لهمبر و سیاستی پارتین کردان چقاسی لبرخودا بجی لی دو زاوان تنه ده چارچوه یا مافین چاندی و همولاتی نیه ددما و تجاران بحثا هرمکا هفگرتی یا بناوی روژاوای کردستانی ندکرن جبوی هرمی بپرانی بن خد هات گوتن و لناوهن پارتیان باشور بچوک بلام نه نخشه یا بن خطی هاتو بودانین نجیا باشور بچوک و دوزا تو مافین خواساری و اوتونومیه ندهات کرن نخشه خوینه بسری هلدانا قامشتویره ایدی دموگرافیا هرم زلال و اشکار جهو هات فصلاندن و تو خوبین روژاوای کردستانی هاتن نشان کرن جچمه دجله بگره حتی دگهجه چیای کرمنج باجار و باجاروکن کردستانی رابون سرپیان و نخشه روژاوای کردستانی بخوینا جوانین خواه لقلم دان پیرجی تاخین کردنشین این شام و حلبی جی سری هلدا و به هلوستا خواه خودی لوی نخشه درکتن وکی انجام رژیم سوریای ایدی فرق کر گو پارچه کی کردستانی ده نافت خوبین سوریای دهیه هر وحاجی دوزا کردی لروژاوای کردستانی در باسی قوناغا کردن بو لگورته جبلی وان انجامن گود وی ویدیوی ده در باس بون سری هلدانا قامشتوی جهیرین سیاسی و جواکی و برسا کردی بر بکو و آجود و در انجامک چاوا درست کر